بازیں مردم ہمیں اولاد بابتا ہی ہمیں ذکر کناں و بازیں قوالیانی توکا و گانیانی توکا بھی ہم شما اشکتگاں کہ ہما بردو جولی میری یا محمد، میں کوٹا پر بکنے، اولاد لوٹگایاں۔ کئی کرا لوٹگایاں؟ محمد صلی اللہ علیہ وسلم کرا۔ بلے ہمیں قرآن ہمیں آیت ما چست بکنے، اللہ سبحانہ و تعالی چی ذکر کن؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ ای تمام زمین و آسمان بادشاہ، ای کئیں؟ ای یکی تہنا اللہ سبحانہ و تعالی۔ آ اللہ سبحانہ و تعالی بلوٹی مردمارا اگا جنک چک لوٹی داں، آئیر جنک چکی داں۔ آ اللہ سبحانہ و تعالی اگا بلوٹی یکیا مردین چکی بداں، آئیا مردین چکی داں۔ و پدا اللہ سبحانہ و تعالی ذکر کن، اللہ اگا سبحانہ و تعالی بلوٹی اشانا دوئینا دات کن۔ بچک جنک یکی ٹیما ہم پیدا کت کن، بچک بچک ہم پیدا کت کن، جنک جنک ہم پیدا کت کن کہ جڑوا ما گشنی اے ڈولیں۔ پدا اللہ سبحانہ و تعالی ذکر کن، ویجعل من یشاء عقیما۔ اللہ سبحانہ و تعالی اگا بلوٹی اشانا بے اولاد ہم کن۔ ای آیتن چی مارا چی مل لگائیں؟ اولاد دیوک اللہ سبحانہ و تعالی، بچک بی بی، جنک بی بی، جڑوا بی بی، ہرچ وڑیں بی بی۔ من یاد ہے، پنجاب نیمگا ما شتگے تے، یک درگاہ چو برزی نیمگا یا، یک درگاہ جالی نیمگا یا۔ آئی بارے ادا نے چی گوشتے مارا؟ گوشی یکی یکے بچک چکی لوٹکی بی نا، آ والا درگاہ کرا رو۔ و اگا یکی یکے بچکی جنکی لوٹکی بی گڑا اے درگاہ کرا۔ اللہ۔ بچک کو جنک کے تقسیم کتگا مردماں۔ بچک آ داں، جنک اے داں۔ اللہ سبحانہ و تعالی گوشی من دیاں۔ بچک کے سرا ہم من قادر ہیں شمارا بدیاں، جنک کے سرا ہم من قادر ہیں شمارا بدیاں۔ اگا بلوٹا شمارا جڑوا ہم دیاں، بلوٹا ما شمارا ہچ ہم نہ دیاں۔